پروردگار غازی، تے ابن حیدر کرار غازی، جیندا ہے علم نشان اچا، او ہے عامر سرکار غازی۔ غازی تیرے علم کا احترام کرتے ہیں، غازی تیرے علم کا احترام کرتے ہیں، اور ادب سے جھک کر سلام کرتے ہیں۔ جو دیکھ کر علم کو جل جائے عامر، ہم اس پہ لعنت سرعام کرتے ہیں۔ علی دے چن دا جشن منا چا، علی دے چن دا جشن منا چا، حسین زہرا دی جھل دعا چا، اتھاں تاں عامر نبی وی آندن، توں وی اپݨا اے ناں ڳݨا چا۔ حق دی صدا اڄ وی ݙیندا کھڑے علم، حق دی صدا اڄ وی ݙیندا کھڑے علم، درس وفا ہر کوں سکھیندا کھڑے علم۔ عامر وفا جے سکھݨی سکھ گھن عباس توں، ہر ہک کوں آپ دو سݙیندا کھڑے علم۔ اے غازی دا علم وکالت کریندے، اے غازی دا علم وکالت کریندے، صحیح معنی سچی عدالت کریندے۔ اے پنجہ حقیقت ݙسیندا ہے، عامر پنجتن دے دشمن تے لعنت کریندے۔ نعرہ حیدری۔ بھاویں 1400 سال دا وتھا ہن، بھاویں 1400 سال دا وتھا ہن، حیدر دے دشمن جتھاں ہن، توں لعنت بھیج اتھائیں ویسی، بھاویں اتھاں ہن، بھاویں اتھاں ہن۔ نعرہ حیدری۔ اڄ جشن ہے میݙے مولا دا، ہر منکر تھوک سجائی ٻیٹھے۔ جعفری صاحب، اڄ جشن ہے میݙے مولا دا، ہر منکر تھوک سجائی ٻیٹھے، حیران ٻیٹھے، پریشان ٻیٹھے، ڳل طوق لعنت دا پائی ٻیٹھے۔ چوتھے اسمان تے روح اللہ، اڄ او وی جشن منائی ٻیٹھے، شان تاں ݙیکھ میݙے مولا دی، خود خالق خلد سجائی ٻیٹھے۔ شکلاں بابے دیاں شکلاں بابے دیاں۔ نیاز حسین توجہ۔ میں جیویں زور لا کے پڑھدا پیاں، ایویں ہک اچا جیہا نعرہ سݨاؤ چا علی دے نام دا۔ شکلاں بابے دیاں، شکلاں بابے دیاں گھن آیا اے غازی لجپال تاں پئی ݙیندی آ بابے دے نال مثال، شکلاں بابے دیاں گھن آیا اے غازی لجپال تاں پئی ݙیندی آ بابے دے نال مثال، شکلاں بابے دیاں۔ نعرہ سݨا علی دے نام دا۔ شکلاں بابے دیاں گھن آیا اے غازی لجپال تاں پئی ݙیندی آ بابے دے نال مثال۔ ایندا پینگھا آپ بݨیساں، ایندا پینگھا آپ بݨیساں، اتے علم عباس دا لیساں، شکلاں بابے دیاں گھن آیا۔ بڑی مہربانی۔ مولا سلامت رکھے۔ شکلاں بابے دیاں گھن آیا اے غازی لجپال تاں پئی ݙیندی آ بابے دے نال مثال، ایندا ناز میں آپ منیساں، ایندا ناز میں آپ منیساں، ایکوں ٹرݨ میں آپ سکھیساں، شکلاں بابے دیاں گھن آیا اے غازی لجپال۔ بھائی کوں سٹیج ݙیواں۔ ہک مل کے صلوات پڑھو آل محمد۔ صلی علی محمد۔ اوں جنت کوئی نہیں ونڄݨا، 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 اوں جنت کوئی نہیں ونڄݨا۔ پڑھدا نماز ہووے، عملاں تے ناز ہووے، زہرا ناراض ہووے، اوں جنت کوئی نہیں ونڄݨا۔ کیا بات، کیا بات۔ صلی علی محمد و آل محمد۔ ہک نعرہ سݨاؤ علی ولی دے نام دا۔ اوں جنت کوئی نہیں ونڄݨا، اوں جنت کوئی نہیں ونڄݨا، اوں جنت کوئی نہیں ونڄݨا۔ منبر پلاݨا دا نبی فرمایا ہے، ہتھ نپ علی مولا دا سب نوں وکھایا ہے۔ مکیندا اڄ رولا، علی ہے سب دا مولا۔ مکیندا اڄ رولا، علی ہے سب دا مولا۔ جیڑھا نہ ڳالھ منیسی، میݙا فرمان بھلیسی، علی نال بغض رکھیسی، اوں جنت کوئی نہیں ونڄݨا۔ غازی دا مرید ہو جا، ایہو ورد پکایا کر۔ غازی دا مرید ہو جا، ایہو ورد پکایا کر۔ حیدر دا ملنگ بݨ جا، نعرہ حیدری لایا کر۔ غازی دا مرید ہو جا، ایہو ورد پکایا کر۔ نعرہ مار امیر دے نام دا۔ حبدار علی دا بݨ، دنیا دے توں چھڈ رولے۔ حبدار علی دا بݨ، دنیا دے توں چھڈ رولے، غازی دا علم چا کے ہر اپݨا سجایا کر۔ غازی دا علم چا کے ہر اپݨا سجایا کر۔ حیدر دا ملنگ بݨ جا، نعرہ حیدری لایا کر۔ غازی دا مرید ہو جا، ایہو ورد پکایا کر۔ نعرہ مار امیر دے نام دا۔ علی اکبر شکل محمد دی، ہیندا واجب کرݨ ادب اے۔ علی قاسم شکل حسن دی ہے، ایکوں ڄاݨدا کل عرب اے۔ عباس کوں کیوں میں علی نہیں آہدا، ہیں ڳالھ دے وچ وی سبب اے۔ متاں پھر نصیری آکھ ݙیون تے عباس وی اے علماں والا ہے، پنج تن دے توں در تے آ، ہر سر اپݨا جھکایا کر۔ پنج تن دے توں در تے آ، سر اپݨا جھکایا کر۔ حیدر دا ملنگ بݨ جا، نعرہ حیدری لایا کر۔ غازی دا مرید ہو جا، ایہو ورد پکایا کر۔ عرض کیتے، علم عباس کوں چم کے ݙکھلے، جیکوں لفظ نال محبت ہے۔ علم عباس کوں چم کے ݙکھلے، چھاں اوندی تے سم کے ݙکھلے، ساݙی پاک نجات دے عامر کر طواف تے گھم کے ݙکھلے۔ علم عباس کوں چم کے ݙکھلے، چھاں اوندی تے سم کے ݙکھلے، ساݙی پاک نجات ہے عامر، کر طواف تے گھم کے ݙکھلے۔ دل کوں سرور تھیندا پئے، کیونکہ امام حسین دا غازی عباس دا جشن جو ہے، مومن خوش تھیسن۔ دل کوں سرور تھیندا پئے، زمانہ پرنور تھیندا پئے، جیندا عامر جشن اڄ تریجھا ظہور تھیندا پئے۔ جشن نہ مناوݨ منافق دا کم ہے، غلط فتوے لاوݨ منافق دا کم ہے۔ وے او کیویں آوے جیڑھا سڑدے علی توں، عامر پردہ پاوݨ منافق دا کم ہے۔ اور ہر خاص و عام اڄ مدعو تھی ونڄے۔ جیکوں لفظ نال محبت ہے، نہایت توجہ نال سماعت فرمیسو۔ ہر خاص و عام اڄ مدعو تھی ونڄے، تے عنبر دے نال اڄ وضو تھی ونڄے۔ مسجد کوں عامر تہوں ہے سجایا، چراغ امامت طلوع تھی ونڄے۔ ایمان دا صدف ہے حق پرستی حسین دی۔ إن الحسين مصباح الهدى وسفينة النجاة۔ میرا حسین ہدایت کا چراغ اور نجات کی کشتی ہے۔ فرمان پیغمبر ہے، اوندی ترجمانی کرتی ہے میں۔ ایمان دا صدف ہے حق پرستی حسین دی، نجات دا ہے ذریعہ ہستی حسین دی۔ فرمان ہے رسول دا، عامر میں پڑھ ݙٹھے، ہے مصباح الہدیٰ کشتی حسین دی۔ جیڑھا وی ایں کشتی تے سوار تھی ڳئے، ایویں او سمجھے جنت دا حقدار تھی ڳئے۔ نجات دا ہے رستہ قرآن آل عامر، جئیں ݙو کوں من گھدا ہے او پار تھی ڳئے۔ نعرہ حیدری۔ شعبان دا پاک مہینہ ہے، آ سیف جگا شبیر آ ڳئے۔ شعبان دا پاک مہینہ ہے، آ سیف جگا شبیر آ ڳئے۔ دارین تے رحمت وس پئی ہے، کجھ فائدہ چا شبیر آ ڳئے۔ ہن چار ݙیہاڑے زندگی دے، نہ وقت ونڄا شبیر آ ڳئے۔ جھل دعائیں سئیں بتول دیاں توں، چا شان ݙسا شبیر آ ڳئے۔ اوئے اڄ عرش توں حوراں لہہ عامر، شبیر دا جشن مناوݨ ہے۔ دہلیز بتول تے کھڑ سارے، ہا حسین دا شان ݙساوݨ ہے۔ اور اڄ آمد پاک حسین دی ہے۔ اڄ آمد پاک حسین دی ہے، گھر پاک بھل ڳئی سبب دا پتہ کر۔ واہ واہ، واہ واہ۔ حقیقت کوں بھل ڳئی سبب دا پتہ کر۔ واہ واہ، واہ واہ۔ بے ادبیاں نہ کر، ونڄ ادب دا پتہ کر۔ حقیقت کوں بھل ڳئی سبب دا پتہ کر۔ بے ادبیاں نہ کر، ونڄ ادب دا پتہ کر۔ علی دا جیکر ناں تیکوں چس نی ݙیندا تاں پیو ڳول اپݨا نسب دا پتہ کر۔ مہربانی سئیں، مہربانی۔ حقیقت کوں بھل ڳئی سبب دا پتہ کر۔ بے ادبیاں نہ کر، ونڄ ادب دا پتہ کر۔ علی دا جیکر ناں تیکوں چس نی ݙیندا تاں پیو ڳول اپݨا نسب دا پتہ کر۔ بھانویں سال سڄا مہینہ صفا کر۔ بھانویں سال سڄا مہینہ صفا کر۔ اے متھے دی تریڈھی پسینہ صفا کر۔ حبدار حیدر دا بعد سݙیجیں جو کوڑیاں کوں کڈھ، پہلے سینہ صفا کر۔ مہربانی، مہربانی سئیں، مہربانی، مہربانی سئیں۔ ہے جشن علی دے پتریں دا، منگ ݙیکھ دعا سادات توں پن۔ ہے جشن علی دے پتریں دا، منگ ݙیکھ دعا سادات توں پن۔ کھڑ علم تلے سݙ غازی کوں، ڳل کپڑا پا سادات توں پن۔ یا منہ کر نجف دے پاسے دو، اوکوں سور ولا سادات توں پن۔ پیا پلدیں روز وظیفے تے، اڄ لنگر وی کھا سادات توں پن۔ مہربانی۔ ہے جشن علی دے پتریں دا، منگ ݙیکھ دعا سادات توں پن۔ ہے جشن علی دے پتریں دا، منگ ݙیکھ دعا سادات توں پن۔ کھڑ علم تلے سݙ غازی کوں، ڳل کپڑا پا سادات توں پن۔ یا منہ کر نجف دے پاسے دو، اوکوں سور ولا سادات توں پن۔ پیا پلدیں روز وظیفے تے، اڄ لنگر وی کھا سادات توں پن۔ ایویں رولنا روز مسافری وچ، نہ بسترے چا سادات توں پن۔ مہربانی، مہربانی۔ مہربانی۔ ہے جشن حسین دی آمد دا، ہے جشن عباس دی آمد دا، منگ ݙیکھ دعا سادات توں پن۔ کھڑ علم تلے سݙ غازی کوں، ڳل کپڑا پا سادات توں پن۔ یا منہ کر نجف دے پاسے دو، اوکوں سور ولا سادات توں پن۔ پیا پلدیں روز وظیفے تے، اڄ لنگر وی کھا سادات توں پن۔ ایویں رولنا روز مسافری وچ، نہ بسترے چا سادات توں پن۔ تیکوں فیاض نی پنݨ دا ݙا آندا، سادات دا آہدی ݙیندے نئیں۔ تیݙے دل وچ بغض علی دا ہے، خیرات دا آہدی ݙیندے نئیں۔ مہربانی، مہربانی۔ وفا دا خالق شناس ݙے ڳئی۔ وفا دا خالق شناس ݙے ڳئی۔ تے روندے بھیݨیں کوں آس ݙے ڳئی۔ وفا دا خالق شناس ݙے ڳئی۔ تے روندے بھیݨیں کوں آس ݙے ڳئی۔ جیں ساری زندگی سݙایا ٻانھی، او جڳ تے ساکوں عباس ݙے ڳئی۔ سکون ݙے ڳئی تے چین ݙے ڳئی۔ نبی دی زینت زین ݙے ڳئی۔ احسان ٻہوں ہے نبی دی دھی دا، جو جڳ تے ساکوں حسین ݙے ڳئی۔ ملے کانڈھا سئیں دی آمد دا، اڄ 3 شعبان اساں آ ڳئے ہیں۔ مہربانی۔ ملے کانڈھا سئیں دی آمد دا، اڄ 3 شعبان اساں آ ڳئے ہیں۔ گھر پاک علی دے سخیاں دا، آ ڳئے سلطان اساں آ ڳئے ہیں۔ گھر پاک علی دے سخیاں دا، آ ڳئے سلطان اساں آ ڳئے ہیں۔ مقداد ابو ذر خوش ݙسدن، ہے خوش سلیمان اساں آ ڳئے ہیں۔ مقداد ابو ذر خوش ݙسدن، ہے خوش سلیمان اساں آ ڳئے ہیں۔ اڄ عرش تے فرش تے خوشیاں ہن، ہے خوش رحمان اساں آ ڳئے ہیں۔ اڄ خاص خوشی دا موقع ہے، پن پنجتن پاک دے در تے ٻہہ۔ مہمان جو پاک حسین دا ہم، جبریل آکھے میݙے پر تے ٻہہ۔ مہربانی۔ مہربانی سئیں، مہربانی۔ ملے کانڈھا سئیں دی آمد دا، ملے کانڈھا سئیں دی آمد دا، اڄ 3 شعبان اساں آ ڳئے ہیں۔ گھر پاک علی دے سخیاں دا، آ ڳئے سلطان اساں آ ڳئے ہیں۔ مقداد ابو ذر خوش ݙسدن، ہے خوش سلیمان اساں آ ڳئے ہیں۔ اڄ عرش تے فرش تے خوشیاں ہن، ہے خوش رحمان اساں آ ڳئے ہیں۔ اڄ خاص خوشی دا موقع ہے، پن پنجتن پاک دے در تے ٻہہ۔ مہمان جو پاک حسین دا ہم، جبریل آکھے میݙے پر تے ٻہہ۔ مہربانی۔ ہووے جیڑھا خدا دی حجت، نانا جیندا رسول ہووے۔ بیمار بندہ یا ہووے پتر اس کوں چین ݙیوے، کوئی روک سڳدے؟ بیمار بندہ یا ہووے پتر اس کوں چین ݙیوے، کوئی روک سڳدے؟ بے عمل کوں چا عمل چا ݙیوے، چا ذہن ݙیوے، کوئی روک سڳدے؟ نبی دے در توں کوئی ونڄے خالی، مایوس تھیوے اے فیاض حق ہے۔ مایوس تھئے ہوئے سوالی کوں جے حسین ݙیوے، کوئی روک سڳدے؟ حسین تیݙی ہے شان وکھری، توں کربلا کوں وسا ݙیندا ہئیں۔ حسین تیݙی ہے شان وکھری، توں کربلا کوں وسا ݙیندا ہئیں۔ کوئی نال پینگھے دے بس کریندے، تے پر وی اوکوں گھنا ݙیندا ہئیں۔ جݙاں توں نانے دی کنڈ تے ٻہندیں، نماز رب دی کھڑا ݙیندا ہئیں۔ کرے صحابی دا پتر نخرے تاں اوکوں شیشہ ݙکھا ݙیندا ہئیں۔ مہربانی، مہربانی سئیں۔ حسین تیݙی ہے شان وکھری، حسین تیݙی ہے شان وکھری، توں کربلا کوں وسا ݙیندا ہئیں۔ کوئی نال پینگھے دے مس کریندے، تاں پر وی اوکوں گھنا ݙیندا ہئیں۔ جݙاں توں نانے دی کنڈ تے ٻہندیں، نماز رب دی کھڑا ݙیندا ہئیں۔ کرے صحابی دا پتر نخرے، تاں اوکوں شیشہ ݙکھا ݙیندا ہئیں۔ کوئی پتر منگدے گھنا توں ݙیندیں، کرم کریندیں کریم ہئیں توں۔ توں حر جیہے عاصی کوں بخش ݙیندیں، حسین کتنا عظیم ہئیں توں۔ مہربانی، مہربانی۔ ہووے جیڑھا خدا دی حجت، نانا جیندا رسول ہووے۔ ہووے جیڑھا خدا دی حجت، تے نانا جیندا رسول ہووے۔ علی وی جیکوں کھݙاوے جھولی، تے جیندی جیکوں بتول ہووے۔ اوں گھر دی عظمت میں کیا ݙساواں، قرآن دا جتھ نزول ہووے۔ ٻہے جو کنڈ تے نبی خدا دا، تے ݙیندا سجدے کوں طول ہووے۔ ٻہے جو کنڈ تے نبی خدا دا، تے ݙیندا سجدے کوں طول ہووے۔ ٻہے جو کنڈ تے نبی خدا دا، تے ݙیندا سجدے کوں طول ہووے۔ حسن وی آقا کوں ٻہوں ہے پیارا، نبی دی زینت زین ہک ہے۔ نبی وی لکھاں، ولی وی لکھاں، مگر ایں جڳ تے حسین ہک ہے۔ ذرا سوچ سمجھ کے فیصلہ کر، ݙینہہ حشر دا ٻہوں دشوار ہیوی۔ ذرا سوچ سمجھ کے فیصلہ کر، ݙینہہ حشر تاں ٻہوں دشوار ہیوی۔ اتھ ہر کوئی اپݨا پاند ݙیسی۔ جے نیک عمل کردار ہیوی، نہ در سادات دا منکر تھی۔ اے زندگی ݙینہہ ݙو چار ہیوی۔ چا سائݨ بتول کوں راضی کر، پچھے سمجھی ٻیڑا پار ہیوی۔ خدا دا جیویں حبیب ہک ہے، اونویں محمد دی ہکا دھی ہے۔ خدا دا جیویں حبیب ہک ہے، اونویں محمد دی ہکا دھی ہے۔ قرآن جیندی گواہی ݙیندے جو وچ مباہلہ دے ڳئی کڑھی ہے۔ خدا دا جیویں حبیب ہک ہے، اونویں محمد دی ہکا دھی ہے۔ قرآن جیندی گواہی ݙیندے جو وچ مباہلہ دے ڳئی کلہی ہے۔ حسین حسن نبی دے ٻچڑے تے نال مشکل کشا علی ہے۔ نبی دی امت حیا نی کیتا جو سائݨ خالی ولا ولی ہے۔ حشر کوں متھے نبی دے لڳݨے جو کیویں حق دا امیر مناں۔ جیڑھا ستاوے نبی دی دھی کوں، فدک دے غاصب کوں پیر مناں۔ مہربانی، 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 مہربانی۔ خدا دا جیویں حبیب ہک ہے، اونویں محمد دی ہکا دھی ہے۔ قرآن جیندی گواہی ݙیندے جو وچ مباہلہ دے ڳئی کلہی ہے۔ حسین حسن نبی دے ٻچڑے تے نال مشکل کشا علی ہے۔ نبی دی امت حیا نی کیتا جو سائݨ خالی ولا ولی ہے۔ حشر کوں متھے نبی دے لڳݨے جو کیویں حق دا امیر مناں۔ جیڑھا ستاوے نبی دی دھی کوں، فدک دے غاصب کوں پیر مناں۔ ہے جشن حسین دی آمد دا، تیکوں کئیں اٹکے میلاد نہ کر۔ مہربانی۔ ہے جشن حسین دی آمد دا، تیکوں کئیں ہٹکے میلاد نہ کر۔ ݙے درس ہمیشہ الفت دا، ٻے بھوئیں تے شور فساد نہ کر۔ نہ بھا بھڑکا وت نفرت دی، سارے نسلیں کوں برباد نہ کر۔ اساکوں دین رسول دا کافی ہے، ٻئے نویں دین ایجاد نہ کر۔ مہربانی، مہربانی۔ ہے جشن حسین دی آمد دا، ہے جشن علی دے ٻچڑے دا، ہے جشن عباس دی آمد دا، تیکوں کئیں ہٹکے میلاد نہ کر۔ ݙے درس ہمیشہ الفت دا، ٻے بھوئیں تے شور فساد نہ کر۔ نہ بھا بھڑکا وت نفرت دی، ساݙے نسلیں کوں برباد نہ کر۔ ساکوں دین رسول دا کافی ہے، ٻئے نویں دین ایجاد نہ کر۔ تیکوں فدک دے غاصب نہیں بھلدے، حق مارے نال کیا رادھی ڳئیں۔ حبدار سݙی دی پنجتن دا، سادات دے خمس کوں کھادی ڳئیں۔ مہربانی، مہربانی سئیں، مہربانی۔ ذرا سوچ سمجھ کے فیصلہ کر۔ جعفری صاحب آکھیے جے تائیں علامہ صاحب نہ آون تاں پڑھݨے کھڑا۔ لفظیں کوں ݙیکھݨے، ڳلے کوں نہیں ݙیکھݨا، پروگرام پڑھدے ودوں لفظیں کوں ݙیکھݨے۔ ذرا سوچ سمجھ کے فیصلہ کر۔ ݙینہہ حشر دا ٻہوں دشوار ہیوی۔ او تاں ہر کوئی اپݨا پاند ݙیسی۔ جے نیک عمل کردار ہیوی، نہ در سادات دا منکر تھی۔ اے زندگی ݙینہہ ݙو چار ہیوی۔ چا سائݨ بتول کوں راضی کر، پچھے سمجھی ٻیڑا پار ہیوی۔ ہے سائݨ دی عظمت در تے آ، جبریل کمی سݙویندا ہے۔ بھاویں اولوالعزم نبی وی ہے، پہلے پچھدے وت گھر ویندا ہے۔ مہربانی۔ جیندا شوہر پاک علی ہووے، جیندا بابا پاک رسول ہووے، جئیں گھر دا ملک طواف کرن، قرآن دا روز نزول ہووے۔ کئی لاہیں لکھاں آن پنن۔ دعا تھیندی خاص قبول ہووے۔ اوں گھر دی عظمت کیا ہوسی، جئیں گھر وچ پاک بتول ہووے۔ اوں گھر دی عظمت کیا ہوسی، جئیں گھر وچ پاک بتول ہووے۔ ہووے عید تاں کپڑے ٻالیں دے، رب جنت کنوں بھڄویندا ہے۔ جیندے سر دا وال جے ظاہر تھیوے، سجھ ادب کنے لک ویندا ہے۔ جیندا بابا پاک علی ہووے، جیندا نانا شاہ ثقلین ہووے، جیڑھا دین تے سر قربان کرے، مقروض جیندا دارین ہووے، سلیمان بہاری دار جیندا، جیڑھا ویر دے دل دا چین ہووے، اوندی ماء دی عظمت کیا ہوسی، جئیں ماء دا پتر حسین ہووے۔ اوں ماء دی عظمت کیا ہوسی، جئیں ماء دا پتر حسین ہووے۔ ہے مالک من تے مرضیاں دا، تقدیر لکھی بدلا سڳدے۔ دل آکھے کنڈ تے ٻہہ رہندے، آوے خیال نماز کھڑا سڳدے۔ واہ شان رسول دی ٻچڑی دا، جئیں در توں پنݨ سخی آوے۔ اڄ پاک حسین دی آمد ہے، آ جشن مناؤں، ساݙا پیر آ ڳئے۔ اڄ پاک حسین دی آمد ہے، آ جشن مناؤں، ساݙا پیر آ ڳئے۔ ساݙا پیر آ ڳئے، ساݙا بھاڳ جڳے۔ اساں سید جڳاؤں، ساݙا پیر آ ڳئے۔ ساݙا پیر امیر ہے جنت دا، اساں ناں ڳݨواؤں، ساݙا پیر آ ڳئے۔ جیندا کوئی کائنی ارمان کرے، اساں جھمراں لاؤں، ساݙا پیر آ ڳئے۔ جیندا کوئی کائنی ارمان کرے، اساں جھمراں لاؤں، ساݙا پیر آ ڳئے۔ اڄ آمد پاک حسین دی ہے، اڄ مومن جشن تے تہوں ہوسن۔ اڄ ݙیکھیں حال منافق دا، سݨ نام حسین دا ٻہوں ہوسن۔ جیکوں بھئوں آون توں سمجھ گھنیں، نہیں ساݙا تھیا اونکوں بھا لیندوں۔ جیکوں بھئوں آون توں سمجھ گھنیں، نہیں ساݙا تھیا اونکوں بھا لیندوں۔ او دشمن آل رسول دا ہے، ہے ڳالھ صفا اونکوں بھا لیندوں۔ بھانویں ڄاݨدے ہوں نسے ناں گھندے، اونکوں آکھیں چا اونکوں بھا لیندوں۔ بھانویں ڄاݨدے ہوں نسے ناں گھندے، اونکوں آکھیں چا اونکوں بھا لیندوں۔ نہیں ونڄݨا جشن تے کن دے وچ، جیکوں کرکے ماء اونکوں بھا لیندوں۔ مہربانی۔ مہربانی سائیں۔ جیکوں بھئوں آون توں سمجھ گھنیں، نہیں ساݙا تھیا اونکوں بھا لیندوں۔ او دشمن آل رسول دا ہے، ہے ڳالھ صفا اونکوں بھا لیندوں۔ بھانویں ڄاݨدے ہوں نسے ناں گھندے، اونکوں آکھیں چا اونکوں بھا لیندوں۔ نہیں ونڄݨا جشن تے کن دے وچ، جیکوں کرکے ماء اونکوں بھا لیندوں۔ نہیں آیا جشن تے کوئی ݙر نہیں، اوں اپݨا فرض نبھاوݨا ہا۔ او پتر حرامی پتر جو ہا، اوں کھیر دا اثر ݙکھاوݨا ہا۔ مہربانی۔ جیکوں بھئوں آون توں سمجھ گھنیں۔ علی نال تن جے سلہاڑی ہووے ہا، علی نال تن جے سلہاڑی ہووے ہا، نذر نیاز تائیں وی تاں چاڑھی ہووے ہا۔ علی نال تن جے سلہاڑی ہووے ہا، نذر نیاز تائیں وی تاں چاڑھی ہووے ہا۔ محبت دا پتہ ولا فیاض لڳدا، جے منکر کوں گوݙے تے ݙاڑھی ہووے ہا۔ مہربانی۔ کوں الاوݨ دے موقعے کیوں ݙیندے؟ جیکر فیاض آہدے فقط رب توں منگو، سپیکر تے چندے دے ہوکے کیوں ݙیندے؟ مہربانی۔ علی نال تاں جے سلہاڑی ہووے ہا، نذر نیاز تائیں وی تاں چاڑھی ہووے ہا۔ محبت دا پتہ ولا فیاض لڳدا جے منکر کوں گوݙے تے ݙاڑھی ہووے ہا۔ بسم اللہ، بسم اللہ۔ سݨے ناں علی دا جو ساڑا تھی ویندے۔ سݨے ناں علی دا جو ساڑا تھی ویندے۔ ٻت ٻت کریندے ٻتاڑا تھی ویندے۔ سݨے ناں علی دا جو ساڑا تھی ویندے۔ ٻت ٻت کریندے ٻتاڑا تھی ویندے۔ اونویں رلے ٻہندے خیریت دا پچھدے، جشن دا جا آکھوں مہاڑا تھی ویندے۔ مہربانی، مہربانی سائیں۔ اکھیجے جشن دا تاں لنگ کائنی ہوندے۔ اکھیجے جشن دا تاں لنگ کائنی ہوندے۔ سڄاک ہن عقل دے کوئی ڈھنگ کائنی ہوندے۔ اکھیجے جشن دا تاں لنگ کائنی ہوندے۔ سڄاک ہن عقل دے کوئی ڈھنگ کائنی ہوندے۔ اے سکھݨا بہانہ ہے نی منݨا علی کوں، منافق دے سر تے کوئی سنگ کائنی ہوندے۔ جشن دا ماحول ہے موالیں کوں پچدے۔ ولییں دا ذکر اللہ والیں کوں پچدے۔ جشن دا ماحول ہے موالیں کوں پچدے۔ ولییں دا ذکر اللہ والیں کوں پچدے۔ اتھاں فیاض منکر منافق نہ آوسن، اے پاکیں دا ذکر ہے حلالیں کوں پچدے۔ کھا ڳئی منکر کوں دنیا داری، ولی کوں بھل ڳئے، ولا کوں بھل ڳئے۔ کھا ڳئی منکر کوں دنیا داری، ولی کوں بھل ڳئے، ولا کوں بھل ڳئے۔ نماز روزے تے ناز کر کے حشر دی حاضری سزا کوں بھل ڳئے۔ وسیلہ بخشش دا پاک پنجتن، وسیلہ بھل کے بقا کوں بھل ڳئے۔ او خم دا خطبہ گواہی ݙیندے، علی کوں بھل کے خدا کوں بھل ڳئے۔ او خم دا خطبہ گواہی ݙیندے، علی کوں بھل کے خدا کوں بھل ڳئے۔ ظلم ݙیکھو جو بے عمل ہے، عقل دی نہ کوئی کتاب ݙیہدے۔ علی دی دل وچ ولا نی رکھدا، ولا وی جنت دے خواب ݙیہدے۔ مہربانی۔ حضور صلی اللہ علیہ وسلم دا سجدے تے سر رکھݨا، امام حسین دا سوار تھی ونڄݨا۔ ذرا ذہن ایں پاسے۔ مسجد نبوی، مولا علی فرمائے، سلونی، سلونی، کوئی پچھو میں کنے۔ سوال ہی سوال کریندے رہ ڳئے۔ نماز the time تھئے، مولا علی نماز پڑھی ہے، سوال ہی سوال کیتے، مولا علی مندری ݙتی ہے۔ صحابیاں کہ حضور صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے، نماز اچ خلل آ ونڄے، نماز باطل ہے۔ حضرت علی مندری ݙتی ہے، امام حسین سݨدے کھڑے ہن۔ صحابیاں دی صف لڳ ڳئی ہے، امام حسین، حضور صلی اللہ علیہ وسلم سجدے تے سر رکھے، امام حسین سوار تھی ڳئے۔ ذہن ایں پاسے۔ نبی ہے مسجد، حسین گھر توں تے نال ماء دے الا کے ٹر پئے۔ نبی ہے مسجد، حسین گھر توں تے نال ماء دے الا کے ٹر پئے۔ سئیݨ سر تے کنگھی ݙتی ہے تے سوہݨیاں زلفاں ٹھہا کے ٹر پئے۔ نبی ہے مسجد، حسین گھر توں تے نال ماء دے الا کے ٹر پئے۔ سئیݨ سر تے کنگھی ݙتی ہے تے سوہݨیاں زلفاں ٹھہا کے ٹر پئے۔ نفیس ماء دا نفیس ٻچڑا، نفیس چہرہ چما کے ٹر پئے۔ مہربانی۔ نبی ہے مسجد، حسین گھر توں تے نال ماء دے الا کے ٹر پئے۔ سئیݨ سر تے کنگھی ݙتی ہے تے سوہݨیاں زلفاں ٹھہا کے ٹر پئے۔ نفیس ماء دا نفیس ٻچڑا، نفیس چہرہ چما کے ٹر پئے۔ عمر ہے چھوٹی وݙیں وݙیں دے، غرور خاک اچ ملا کے ٹر پئے۔ عمر ہے چھوٹی وݙیں وݙیں دے، غرور خاک اچ ملا کے ٹر پئے۔ سبھے صحابی تاں ہن سجود اچ، جݙاں جتھوں جو شبیر گزرے۔ کہیں دی کنڈ تے، کہیں دے سر تے، حسین صفیں کوں چیر گزرے۔ نبی تاں سوہݨا نماز وچ ہا، حسین نیڑے جو آ کھڑا ہے۔ نبی تاں سوہݨا نماز وچ ہا، حسین نیڑے جو آ کھڑا ہے۔ حسین موقع دی تاڑ وچ ہا، حسین دیداں رلا کھڑا ہے۔ سبھے صحابی تاں ہن سجود اچ، حسین منگدا دعا کھڑا ہے۔ اتھائیں کھڑ کے خدا توں پہلے تے اپݨیاں مرضیاں منا کھڑا ہے۔ اتھائیں کھڑ کے خدا توں پہلے تے اپݨیاں مرضیاں منا کھڑا ہے۔ علی دا ٻچڑا بھرا حسن دا، سنڄاݨ اپݨا مقام ٻہہ ڳئے۔ اس نبی دا سجدے تے سر رکھیا ہے، نبی دی کنڈ تے امام ٻہہ ڳئے۔ حسین ٻہہ ڳئے نبی دی کنڈ تے، خدا دا سوہݨا رسول سجدے۔ حسین ٻہہ ڳئے نبی دی کنڈ تے، خدا دا سوہݨا رسول سجدے۔ عجیب منظر نماز دا ہے، فروع دی کنڈ تے اصول سجدے۔ حسین ٻہہ ڳئے نبی دی کنڈ تے، خدا دا سوہݨا رسول سجدے۔ عجیب منظر نماز دا ہے، فروع دی کنڈ تے اصول سجدے۔ رسول سجدہ ودھا ݙے اپݨا، خدا نے کیتا نزول سجدے۔ حسین کوں جئیں قبول کیتے، انہاں دے تھی ڳن قبول سجدے۔